بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. عشرك وعاوح قبل أمانيا أشراط الساعة عن كجرنا عقيدة عن كجر أولي كتاب الإيمان عن كجرنا وحنا وين الإيمان باليوم الآخر ما أنت أقدم بيسوء لهذا يوم الآخر لما قاعد بطن تاين للرمي مركا أنت أن يدي لقارين على مده كسوه الرئيي أي لقاه لدونا مركا وأشراط الساعة الساعة والإله القيامة والإله وإما قاعد بطن تاين يوم الآخر والإله يوم القيامة والليلة الحاقة والليلة الغاشية والليلة القارعة والليلة مقايلة صدن قرآن كأيكو سارورين وحانا لو سوقات تأون وحد عيا يدن نحل هذا مركا ومالين لهو بإن دعي دونتو قفكي عن رمينين مالين تاسئين إيمان دونتنا مسلم معه وحي كميتهاي مركا أركان الإيمان بكميتهاي waxaa quraanka hadii loo fiirsado aad u fiirsato quraanka ee iimaanka iyo arkaantiisa laba meelood ayuu ugu badan yahay inta ka hadlo mid waxa weeyaan al iimaanu billahi ilaahi subhanahu wa ta'ala rumayntiisa aayadkiisa aayadka kawniga ah aayadka quraanka ah iyo yawm al aakhir maanta qiyaamada labadaas ayaa quraanka ugu badan inta ku soo aroortay ee ku saabsan caqiidada ama iimaanka marka waxa weyn kitaabka siday ugu soo arooreen in ashraadu saaca oo laba loo qaybiyo as-sughra wal kubra kuwa yar yar iyo kuwa waaweyn tartiib umuusan sameynin ninka kitaabka uriyay xadiista uu iska soo uu is dhexdhigay marka mid hore iyo mid yar iyo mid weyn iyo mid gadaalka yimid iyo mid hadda ka hor la arkay iyo mid aan weli la arkin intaba uu isku dhex jiraan laakiin kulliba wixii sugan ee nabiga calayhi salaatu wasalaam ka sugnaaday waan rumaynaynaa inagu marka saasaa ula soconaysaano iskuma xixigaan lama soo hormarin kuwii yaryaraa dib looma dhigin kuwii waaweynaa kuwa weyn xataa siday usoo kala horreeyaan lama sheegin aad bay isu dhex yaaliin marka alladii humina arintan inaga danaynaysa waxa weeye wixii sugnaaday ee nabigeena calayhi salaatu wasalaam ka sugnaaday inaan rumayno un waxaasi ama wax dhacay oo hadda ka hor dhacay ha ahadeen ama wax hadda taagan ba ha ahadeen ama wax dhici doona ha ahadeen siday u kala horreeyaan iyo waxba hadda ahamiyad weyn inooma leh kolley ashraadu saaca adiga waxaa kugu weyn dhimashadaada uu sheegi doonaa nabigu calayhi salaatu wasalaam ilaa adiga dhimashadaada taada ka fikir qaala tacaalaa ilaahay wuxuu yidhi fahal yanduruuna miyay sugayaan wowgaasiyuu ku dhacayaa wuxuu ku dhacayaa in allaale inta maalintan qiyaamo aan rumaysnayn cid kastaba ha ahaato oo aan inay qiyaamo jirto oo dadkii dhintay lasoo noolaynayo oo la xisaabinayo oo janno iyo naari ay jiraan oo miisaan jiro oo siraad jiro dadkaan rumaysnayn ayaa lala hadlayaa fahal yanduruuna miyay sugayaan baa la yidhi ila saacata saacadda maahan saacadda waxa weeyaan waa qiyaamadu markay bilaabanayso oo marka suur kala afuufo qiyaamada bilowgeeduna waxa weeyaan annafkatu luulaa markay dhacdo oo nafkatu sacqi la yidhaahdo oo waxalla wixii nooli ay dhimanayaan kulli wax nool xataa malakulmood baa dhimanaya marka inti makhluuqa haada ilaahay abuuray waa dhimanayaan cir iyo dhul iyo waxyaabihii jamadaadka horey u baabaceen laakiin sanku neeflo oo dhan baa dhimanaya xataa malaa'igtii xataa jibriil xataa malakulmood kadib baa haddana waxaa ku xigta muddo
أفرتن سنة لغو قياسي أما أفرتن ليدي يا وحنول مجران إلهي سبحانه وتعالى بس كل شيء هالك إلا وجهه ما أنت ليدي وي مركا سيدو إلهي حكومي نلال أردن بياء بيكت مادا وجعلنا من الماء كل شيء حي مركا مخلوقات كون عدنتان إركي أمبا بيا سود دينية بيها سي وحي إلهي بايقا biyahaas markii la soo daayo ya hadana ruuxa la soo nooleeyo ruuxa la soo nooleeyo ugu horeey wuxuu noqon doonaa israfil markaas abuunkiisa loo dhiibi doonaa markaas wuxuu afuufaya nafxatus albaath bidleeda kulli wala soo wada noolaan wala soo wada kaaci faydahum qiyamun yandurun hashri wa kuhi wa banki ba la isgeenaya banki ba la joogi marka qoraxdi ba la keenay dadka dhaladiisa meel la harsado male dhulka wax ku yaala male arshiga ilaahay umbaa la harsan kara maalintaas dad yar umbaa loo ogol yahay halkaas waxa bilaabanaya marka xisaab iyo miisaan iyo siraadki yaa ku dambeyn janna iyo naar baa lagu kala dambeyn doona marka wixii soo arooray inagu sidaasaan u rumaynayna waxaan la rabaa rumaynta inay la socoto in loo diyaar garoobo marka waxa la la hadlayaa dadka in kirsan hal yan duruna ma xisugayaan baalir ila saacada saacada suurka la fuufayo anta atiyam inay u timaado baqtatan si lama filan ay ugu timaado si lama filan hum iyagu oo maratay ay lama filan faqad markaas ay faqad jaa waxa yimid baalir faqad jaa waxa horu yimid ba ashraaduha calaamoyinkeedi way yimideen calaamoyinkii way yimideen marka waxa hadhay in iyadu timaado maalintaas markay timaado oo suurka la afuufo ama calaamadaheeda qaar ka mida ay yimaadiin waxaa ka mida markay qoraxdu ka soo baxda meesha u dhici jirtee ta aayadda soo socotaa ka hadlaysa wuxuu yidhi ilaahay yowma maalintii marka waxay hal yanduruuna baa ka horeysa hal yanduruuna ilaa an taatiyahum almalaa'ika inay malaa'igtu u timaado watii nafta ka qaadaysa qiyaamadaadi maalintaasay dhacday man maata faqad qaamad qiyaamatuhu adiga maalintaa dhimataba qiyaamadaadi waa kuu bilaabatay aw yaatiya rabbuka aw yaatiya bacdu aayaati rabbika aayaadka rabbiga aayaadkiisa qaar ka mid a ay yimaadiin markaas yowma yaatii markuu yimaado bacdu aayaati rabbika aayaddu saasa intii ka horeysay intaas weeyaane waa qoraxdu markay ka soo baxday meesha u dhici jirta oo kale laa yanfacu waxba ma tarayso nafsan cidna iimaanuhaa rumayn ay rumaysa markaa ay tidhi markay dhibaatadaa weyn la arkay oo la arkay inay arrintii culus tahay oo noloshii dhammaatay yaa tidhi marka haddaan rumaynayaa maalintaas iimaankii waxba ma kuu taray laa yanfacu waxba uma taraya nafsan cidna iimaanuhaa rumaynteedii maalintaa ay qiyaamada iyo ilaahay ay rumaysay iyo islaantay iimaankaasoo lam takun aysan hayn naftaasi aamarad mid rumaysa min qablu hadda ka hor arrintaas weyni markay dhacday ka hor iimaan ay rumaysay mid aan ahayn oo markaa bilowday waxba uma tarayo waxaan waxba u taraynin aw kasabat inay camal shaqaysatay fii iimaanihaa iimaankeedii hadduu iimaan hore ay lahayd khayran wax maaragtay wanaaga oo markay hadday mu'minadaheed ay shaqaysatay maahane maalintaas iimaanna la iska aqbali maayo cibaadana la iska aqbali maayo waa dhammaatay salaadii waa ma jirto salaad iyo wax kasta waa dhammaadeen ciddii noolba baabu ijmaal ashraadi saaca ashraadi saaca oo si duuduub ah loo sheegay waxay ku soo aroortay الإيمان باليوم الآخر وأه حديث كسغالي أفرتناد وكي جبريل والنبي قويم صلى الله عليه وسلم سجود أهان الله شاري إيوه صدحكن شام بقول يليح لنا وكو إيمان دونا حديث أه سجود أهان بوغاد يا قيام هذا عمس أشراط الساعة haddana waxaa bilaabanaya sidii aan idiin sheegay si qubana ahoo say u kala horhorayaan aysan jirin
يا أحاديث شيء جيسون وحيابها دعية قيامة أنت صور كأنت لا أفوفين هرتاد وحيابها دعية قار دعي يا قار هذا الصعود يا قار أولي دعيم بأنت بنا وذلك كوا وينا يكو يريران إسكو جيران مرك أحاديثي وبلابتي سيدي كتاب كان دقن كو هانجرتي نيكا كتاب كان أوريي قرآن بو كبلابيا سيدي الرياض الصالحين كا وحكو حجنا يا حديث كبخاري يا مسلم أي وذا وريان وحكو حجنا يا كبخاري وريي وحكو حجنا يا كمسلم وريي كدم وحكو ورينا يا سننتا وهكذا يو مسند احمد يو موطأ مالك ان خصوصا بضنين حديث موطأ مالك لوري ما بضنا ان انس وحا لغوري حديث كان بخاري ومسلم باوري وحديث كافر يا سغاشنات ان انس بن مالك وحا لغوري قال وحيري انس بعدهاي ضد الله الله يا لو حدثنكم ولامت ان دين شيغه توطئه القسم باليدن در والله لو حدثنكم مرول بمانا ادي لامتا لغليو نون التوكيد ان لغو حجيوي نون ادكينيسا والله لا احدثنكم وحن ايدين شيغيا بودي حديثا حديث بان ايدين شيغيا حديثك مركا وحن او قادنينا كي مصطلح اها ورما اها وربان ايدين شيغي ما وحن وحن سو قادنا حديث كنبغا نبغا و هو يري الى الحديث بان كادلينا حديث كاسو سمعته أن كم قال حديثك من رسول الله رسولك إلهي أن كم قال أنه صلى الله عليه وسلم وهكذا لا يحدثنكم حديث كاس إذن شيء ما به حديث كاس أحد عد أو غير أنك عنها ترى محوسا أوليه هاي بكلي جبا كم قال ودعي كرتا وحسوره ده منطقة ومركز جوجو عد كلو أصحابته هم قشئين يسنجرين عد كصباح أحدين marka wuxuu leeyahay cid dambo idin sheegtay heli maysaane iga dhageysta aniga saas u jeeda wuxuu leeyahay samictu waxaan maqlay buu leeyahay rasuulullaahi rasuulka ilaahay baan maqlay baan yiri sallallahu alayhi wasallam ay qulo oranaya ama dhahaya in dhabahanti min ashraati saa'a qiyaamada calaamadaheeda muujinaya waxa kamida koow an yurfa'a al-ilmu علمي او دي او علمي اسلام كاها و قران كو غرهي ان لا رفعيو و يرادو مره تا وها جيرتا قران كدن لا رفعينيا و جيرتا او اي كتاب او كو قرنا او دن او مسحفه او سن كو قرين با لا سو توسي روح كاستو او قران كي يقينينا حبد ما حسوسانيو تاس و حديث تاس و نو ايمان دونا دان غاد نبا او ماركا قران كا لا هادليو يو كو جراي اما اشراط الساعه يو كميدي هاي لكن تنها دوحة لغوضة دادك علمك إسلامك براني يبا يرانا يا إياه لغوضة وح براني يبا مالي مركا السيدان هادا إيتاي أما با مركا إياه قرآن كلا رفعين إيانا وين نقوم كرتاها أن يرفع العلم إن علمك لقاضه ووح علم الدين إسلام يقانا أي يرادان هدي علمك يرادان محبت الكيسة نقونا يدي ويكثر الجهل جهل يقولون أبطه ووح الله وح دين تيقانا بأي سنجرين ويكثر الزنا زنا دون أبطته اللي اسك ما ركت ويكثر شرب الخمر خمر ذا عبيتان كيذا أبطه ما حجر وح دين يستسلان نمي يوحي سوشيقي يحبه مجران ويقل الرجال ورقنا إيرانان مركب دقال الله أبطان يرقى أياكوها لك سميه ويكثر النساء هوينك أما دمر كنا أي بطان حتى أنت يكون هو هذا لخمسين امرأة كنتن هوين القيم الواحد هلنين يكسو آذي يكنتن كيبا أرنت عسي ولي مدعين والله هو أرنت عسي ولي مدعين واسل سوغا صادق المستوق وشاري النبي قال إنه شاري سوى دعي حديث كلا إسوا صعدة إسنا بخاري يا مسلم باورينا يا كان كما فقا ميلانا وإسكغميديهن ميلانا وإسكوك لدوينهن عن أبي هريرة توحى لغا وريا كي هر آنس باوريي عن أبي هريرة نكا عن وحاويا يعني كتاب كان قرأي
هل حديث اسكو ميدا هل صحابي كما ودا ورينيو لكن لما حديث او اسكو ميدا لبا صحابي وككلا ورينيا حاجرا هل حديث او اسكو ميدا ان هل صحابي لغا وريو تكرار بو يقانا كو علعلين لكن لبا حديث ام هل حديث او اسكو ميدا ان لبا صحابي لغا كلا وريو تكرار وما يقانا ام كو علعلين ما يقانا ولا لغا يابا انو تاسميه. قال أبي هريرة وحيد رضي الله تعالى عنه قال النبي النبي وحيد صلى الله عليه وسلم لا تقوم الساعة قيامة ما دعيسه ما استاج يسوا وحبه هنا ما استاجته قيامة ما دعيسه حتى أنت يقبض العلم علمي ما شاء الله سعر علمي دينت إسلام قال جوا ذا وحي قام بلوايو وحسوره وذا أنت مركان بمركت بموت العلماء علماء ذا مشهد هذا إنا تها مركان أي سنة هين مركي اللي رفعني ما مركت استقبلنا الرفعين ما وهو أن أنت تقينين وعندما نيسا عد برا نيسا الضبان ماله إن عكلا وهو أن حاجة مارت النظام كي كون كان وكل سنة يا وحسكب بدلة يا دربة وحلاق جوجل دي جايا وحيابها دعي دونا قبال او تكثر اي كبضاتو الزلازل للقريريو اي كبطان اد للقريركو اقصو بطا الدونك هدا للقريركو ميلا قارة امبو كدعا ومناطق قارة او الدونك كميدا ايو كوبا دنيا هاي وحا كميدا شبان با كميدا اندونيسيا ايا كميدا بريغت نو با كميدا بريغت نو حلقة وضا بريغت نحا ساو قوما بطنا لكن بريغت نو waa turkiga iyo greega iyo talyaaniga iyo iran منطقهاس na waa منطقه kale oo seismiga oo aad u dhul gariir badan america marka la yiraahdo in california meesha la yiraahdo halkaas aad dhul gariir badan leh waxa la dhibaatooda ay u yartahay hadda meelaha ay u yartahay japan iyo inkas oo hadda ayanti انتو دول غرير كو دعاي نوكليير رياكتر كي ودمي او ماركتي راديشن بدن او دولكا غالو ديباته وين اي دعاده ولي اي كجرتو لكن دلالكا هول ماري غوريها ماركا لا ديسايو وحا لو ديسا قاب هدي دول غرير او دحو اي سن دمينين ساسا جيرو غورغو ما دحاي غورغو لاغلاغانيا ساس او لاغلاغانيا لكن ما دوميو وقام عصب أمارتي إنجنيرينك أو أنتاي سيزمك ليدهدو أيا قريها لوردسا تركي قم مدام وآد أوليها قريها ساسا لوردسا وحانا لغا قاضي يقفكي قري له سنت كيبا وحا لغا قاضي إنشورنس أو دول قرير كسابسن عايمس أما إنشورنس أما تأمين أو ضد الزلازل مركا الزلازل شير ويبغانتا مركا marka balantahay haddii inaha iyo meelo uusan ka dhici jirin oo ka dhacaya afrika uma badna afrika dhul gariirka uma badna waxa weeyaan waxaan maleenayaa 80% miy ahayd ya maroko magaalada madinatul asnam ya gabigeeda weyn ba dhulka la sinmay gabigeeda weyn guri waxba magaalada kama noolaane laakiin uma badna afrika وتكثر الزلازل والجريريض أي بطان ويتقارب الزمان ويتقارب الزمان وقتك من السلوات وقتك بركة لك قاعدة وقتك من بركة لك قاعدة سنة كي وحن نقول يا وحن تضباط بل أو كلا بشي وحن نقول تضباط أو كلا تضباط كي وحن نقول يا مالين مالين تساعة تاس أو كلا وتظهر الفتن فتن نا ايتمان فتن تو حدا تن لغا ودا كو كينتا ان ليس لايو فتن فتن تا هدا لشيغيو فتن دو اسكا بدنتا هي فتن تا كينتا ويهي ان اي دغالا دحان اما دغالا سوكاي اما كو كالي اسكو بابو او وتظهر اي سو بخدا الفتن او يكثر الهرج دل كما لا يعني هنا او بتو هرج وا دل او هدي ان ليسو ابي روح والبلد ديليو القتل القتل ودنا بقول القتل القتل ودل دل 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 ان حد لهين انت نور دان هذا وقيبه كم اذا وا دعين
زلازيشي وي بدن تهي فتن توي جيران دلكو بدن يهي لكن مدن سو سوت تسع وما تني ولي ما امنين داي وانت دعدي مدير اي اسكا غوداي ما هاني ولي لما هيو حتى يكثر هدنا وكبت فيكم دهدينا المال مالك وكبت او فيفيض واسكا دعدت اسكا دعدان يا مالك اسكا دعدان وخ قادن يا مال لعقتي يل با اسكا تالا تاس ولي لما هيو لعقتي وايرتاي والاسكو دليا ولي كسيدي هران دانتو حديث كان سوا سعودا عندي سدوا اسكا سهله يهين يعني وا تفسير واوين او علوس وما باهنا مركان ان سيد يهين و حديث كان سوا سعودا البخاري بس باوريني لبد البخاري سن باود وريي عن عوف بن مالك صحابي قال لي لا حلقه وريي قال وحي عوف بن مالك اتيت وحانو امد النبي النبي ايانو امد في غزوه تبوك انت قال كي تبوك ايانو امد تبوك حويان هذا وحي كنت على دول كان سعودي قال بحي وقوي جيسا حدود الاردن يا مهل على ليه ايش اصلا كنت على وقال هذه المدينه ابي وقفت هاي وحي اجرتها كن يلا بقول كن يلا بقول يصد حي الواتن مثلا كيلومتر ملاح اجرتها ابي وقفت هاي الكاس يا قر اد اكل يو عيدا نبي عليه الصلاه والسلام مو بحيي لا صدق كون قالي ها عيدا كي يقول بدنا مركا وغزوة عان غزوة تبوك يعني هو يدبر رسولك وهو يسوى رسولك في قبة كجرة تاندو إنه تاندو عندنا هنا أما خيمة تاندو أو من أدم مقار لما ديه كاملة أما إدين باندنا هنا إنه مقار لما ديه ودير يهي وحا اللي ده إدين إدين مقار كمركة لما ديه إدين بالي ده طبعا مركة ساس كده إدين تاس كده فقال وحي يقول لرسولك مركانو سوى قالي وعدود ترسو ستا لح أهرموت بين يدي الساعة قيامة ظهرتين لح أهرموت ترسو لح أهرموت لا يدعان قيامة ظهرتين يا أقوها الرأي يدي ميد لوبة تكوبان دوحي لموتي أنا قد نمشا ديدو نبقى الله صلى الله عليه وسلم أنا نمشا ديدو وحي كميتها علامتها قيام صبحي تانكي سابع علامتها قيام ها يساقل صبحي ولو حيوذي ثم هدنا فتح بيت المقدس بيت المقدس يعني قعنت مسلمين تسوق شو وحي سوق شبه دي شان يتوانكي هجرة النبي صلى الله عليه وسلم شان يتوانكي هجرة ما يا شان يتوانكي هجرة اسكن ها شان يتوانكي هجرة اي سوق الشيء وقت سيدنا عمر وها مارت امير المؤمنين اي سوق الشيء لما سوما هدنا وحوري ثم موت تاني لبقيريود لبقيريود لمشو او ياخذ اذا قبطه فيكم اذا كدحدينا غيري داسي ك عقا تك قعاس الغنم اريغا عذركيسو كلا اني ما اقانو اريغاس وحويان بالي اري اريغا عذر كو دحو او سنك امبو دعانك سي ديني هورن او كدمانيا marka baldadkii ariga dhaqan jiray inay waxa yaqaaniin yeen kale ari on mar ariga baabi inay hal mar unbu ever noqonaya ariga boqolaal unbu dhimanaya iyo kumayaal iyo dhimanaya cudur ay kala qaadayaan weeyo oo kulay bakteeri iyo wax saas ah ma virus ah oo sanka unbay ka siideenayaan wax hatta dhig lama sheegin dhaacan waxay ka siideenayaan way dhimanayaan arigaas marka qucaas baa lira ku ka qucaas il ganami عذرك أرجع كل عيق قعاسك اللي هذا أكله. شاس أظن ما أظن ما تان. مركا. وحي شيء عند دتك وهم بشيء يعني وحي دهان طاعون عمواس بكم إذا مد طاعون عمواس طاعون وقت جي سيدنا عثمان عمر دتك كل عيق ودت بدن لا يجي. سؤال غير مبالغة إن يكون جيران وتطبعتهم كن يحبي لهذان. يعني دت بين الانتكاس وامد يو أذو كوا كله. عذر هالصف مرهات
dadkana ka dhiga ama ha ahaato fantadii ama furuqii oo dadka baabiye oo iska jiri jireen kaas dhimma leh ama uu dhacay ama uu soo socdaa uma haddana istifaadatu lmaali maalka oo iska burqada iska daadaata istifaadada waxaa la yidhahda faada yaa laga keenay maogtahay faada ne weel inta la buuxiyey buux dhaafay saas la yidhahda marka maalka oo buux dhaafa weeye meel walba hadde ruux walba iska hayso istifaadatu lmaali maalka oo iska buux dhaafa xataa intii yucta rajulu qofka la siiyo mi-ata diinaarin boqol diinaar baad siisay boqol dollar hadda diinaar ciidamo ma isticmaashe diinaarku wuxuu ahaan jiray mar walba diinaar haddaad maqasho waa dahab waqtigii diinaarka hadda carabta ay isticmaasho oo lacagta diinaarka la yidhaaha waxaa isticmaala dalal carabta isticmaala qaarna dirham bay isticmaalan qaar diinaar bay isticmaala sida kuweyd oo kale diinaar bay isticmaashaa suudaan mar diinaar bay isticmaashay haddana jineeh bay usoo noqotay haddana jineeh jineehooda bay iska tahay marka ma aha kaa looma jeedo waxaa jiri jiray mid dahabka ka samaysanoo markii la qiyaasay oo la fiiriyey oo lagu arkay mataaxifta afar garaam iyo rubuc dahaba ayuu ahaan jiray diinaarku marka boqol diinaar adigoo lacag una aan yarayn yaad qofka siisay iska dhahay mid miskiin oo kusoo tuugsaday ama wuxuu kusoo weydiisay waxaad siisay boqol diinaar fayadallu wuxuu ahaanayaa saakhitan mid kuu cadhaysan uu saluugay intuu saluugo boqol dollar ood siisay iyo wax ka badan yuu kuu xanaaqsan yahay uma haddana fitnatun fitna ayaa dhacaysa fitnadan marka waa colaad iyo islayn waxaan umalaynayaa hadda waa tan bilaabatay mata oo carabtaa la yidhi hadda dal caraba dad carabahun islaynayn miaad aragteen ciraaq baa islaynaysa suuriya islaynaysa yeman baa islaynaysa liibiya islaynaysa suudaan baa intaasoo sane islaynaysay marka tan inay tahayna way suurada inta kalena ay usoo socoto ilaan wuxuu yidhi nabigu calayhi salaatu wasalaam uma fitnatun baa ahaanaysa fitnadaasi waata dagaalka keentay iyo dagaalkaa sokeeye dagaalkaale waxaa la yidhaahdaa gomadrug baa la yidhahda gomadrug waa midka aan waxba la reebaynin umuladooxadna waa la yidhahdaa umuladooxad oo haweenka iyo wax walba la laynayo iyo saqiir gowrac soomaalidu saasaa tidhaahdaa umuladooxad iyo saqiir gowrac oo aysan jirin brimageydo cid la leeyahay waagii hore sida islaamkuba uu qabay soomaalidu ka soo qaadatay inaan haweenka aan dagaalamayn la dilin inaan caruurta la dilin inaan dadka waayeelka a la dilin ruuxan kula dagaalaminba inaan la dilin saasuu nabigu yidhi marka dadkaasay soomaalidu waxay u bixisay birimageyda ayay u bixday marka markaan ay fitanitani dhacdo birimageyda ma jirto wixii reerkii islaayay markaa qabiilkaas ruux walba waa laga dilayaa umulo siqiir gowrac iyo umuladooxad baa dhacaya markaas laa yabqaa ma hadhayo beytun guri waddan uun iska dheh oo min alcarabi carab ka mid ah ilaa hadduuba jiro wax carabi dakhalatu fitnadaasi way gelaysaa fitnadaa unbaa geli meel kastaoo caraba fitnadaasaa geli waa laswada layn marka hadday kuwa hadda badbaaday jiraan waay uun soo gaadhi ka hadda imaaraadkii dadka kale fitnayn jiray hadda iyagay soo gaadhay oo maaragtay meel ay galan bay la-yihiin maalin walba xuuthiyiinta baa ku garaacaysa weliba abudabi magaaladii magaalo madaxdii iyo nimankii fitnada iyo balaayada waday uma wuxuu yihi rasuulku sala allahu calayhi wasalam haddana waxaa ahaanaysa hudnatun heshiis dagaal joojin xabad joojin bay dadku iska dhahaan xabad maaha dagaal joojina hudna oo takuunu ahaanaysa baynakum idinka iyo wa bayna bani lasfar nimanka cadaanka dadkan cadaanka ee asalkoodu ree yurub la yidhaahdo ree yuruba yaa bani asfar lagu yidhaahdaa waqtigii nabiga calayhi salaatu wasalaam saas ayaa la dhihi jiray bani lasfar haddaad maqasho waa dadka cadaanka ah ee ree yurub waaye cadaanka ree yurub ma aha dadkan indhaha yarta ah oo turkiga islaamka uu ka cabirayo iyo dadkan madow iyo midna maaha bani aadamku marka saddexdaasaa u badan
إنه عداني هين إنه مذوي هين إنه يندير هين تذكر أنت هسا أبدا أنت كلو واحد سكير هذا دلنا يقعد نحن هذا أول حي ومش نقول يا مركا مسلمين تأيوا بني الأصفر أو أيقوه رئيان تذكر رومان اسكها من بيزنطاين تذكر دقنا إلين وقت النبي عليه الصلاة والسلام مدين وجوجا مركو سيدان كهلي مركو دقال دي ويب اللودين دقال دي أو مسلمين تأيوا بن أصفر وحكبل اللودين معركة اليرموك بيكبل اللودين ويسيس عطي إلى محمد فاتح وهذانا قسطنطينية قبصده إلى ما أنت تاجنتهاي إنك عمرك أتقانينا يجا إنك سوء أتقاضي هذا تقال كساس وتاجي هاي مرك لكن مرمر وحاجرتوا دقال جوجين ثم هدنة دقال جوجين بقى هاتي وتكونوا هات بينكم إنك نحدينا يو بين البين الأصفر المكا عدان كأه قرآن مسيحيين تأها فيغدرونا مركاسا إذن قاضيان أنت بلنتي كبحان بي إذن قاضيان هدنا غدر جوح اللي ده قف أد هشيس كو جرتي هشيس كي كبحي كو شيغين كو قاضي انت هسي يوليه غدرقو انت هسوليه فيغدرونا وإذن قاضيان انت بلنتي كبحان يقول إذن شيغين فيأتونكم وإذن أمان ويكو سودوليان فيأتونكم وإذن أمان ويكو سودوليان تحت 80 غاية حنو مالين يتنوى تقال كي الحروب الصليبية أما ويسو الصعودان متكربتها أحطو حروب الصليبية أنا وقد بقوت رب الناين تحت 80 غاية سديتا إن بندير دود أي ستان عيدا كسامركو دقالما عالم بو ستان مركا الدولة دكاليهين مركا عيدا مضا إنو عيدا كاليهين عيدا ولا بقوح ستان عالم بو ستان عالم كاسو فيرسانيا intu calankaasi taagan yahay calanka lagu dagaalamaya calanku haduu dhaco waa la jaba waxa la iska ilaaliya calankaasi inuu dhulka ku dhaco marka waa ciidan intay tirada ka bateen 80 calan bay wataan tahta kulli gaayatin calan walbabana waxa ka hoos dagaalamaya 12,000 oo dagaalyahan ayaa ka dagaalamaya marka waa ciidan aad u far badan waxa laga yaabaa inuu san kan imanin تقال كاسي إنو مدلن يحينا واندحي كرتاو إنتي مسلمين تسكويره لغو الدودان ويحوق ياشان لك لصفتو نو واندحي كرتا تقال لذي هوري أدحي جري ميت كميدان إيني تحينا واندحي كرتا مركة تاسنا واميد هدنا حديث كصوص عدا مسلم باورين ايه ما مسلم باصوص عري مركة وحبا كوضا بحاية وحنو يكوك لذو الدوينهين حديثنا ودن وصلنا إلين شيء جايو وحويان وح إسكول الجرة وح نعي وح ندعين وح صوص عضة وح واوين وح ير هذا وح قال تاؤن وح النبي قل شيء جاي إن خميسو أن فهمنا عن النبي هريرة وح لجوري عن النبي النبي وح كوري صلى الله عليه وسلم قال النبي وح بادروا بالأعمال بادروا ولدك دقة لا دقدقة بالأعمال أعماشة وناكسن إيه حسنات كعمل صالحة ما رتي كل دخصلة كل هرمرة ستا ليه أهرمود ليه أهرمود انت يسن كوغو إيمانين يا عمل صالحة لإمام هجرة ليه أهرمود مركي يمادين عمل صالحة لقامة أقبالي مركي ودردارين وين والنبي النسيني صلى الله عليه وسلم ليه ناس الشيء قارنا waxa laga yaabaa inaan soo gaarin qaarna waa la hubaa inaad soo gaariso waa la hubaa shakiba male marka adiga kuwa aad soo gaarin in iska dhaafay kuwa la hubaa inaad soo gaariso oo marka uu yimaado aan wax amal laga aqbalaynin ka hor amal saalix la imaada badru la hormara oo kala hormara bil acmaali acmaal wanaagsan sitan lix shay midwa ad-dajjal wani dajjal ila war arki doona in dajjal awr la ilaahdo oo ilaahnimo sheeganayo oo dadka fidnaynaya ko wad-dukhan yaqa' qa' sida la sheegay afartan nabiga ma dhihin laakin culimada idheen ila afartan maalmood buu adduunka dhan wada kala gaariya qa' qa'as oo dadka indhaha ka galaya oo marka
مسلمين تو حكوية هاي سدي هرقب أوكله سدي هرقب با يكون نقنية ودابة الأرض إيه وحن نافع وحن نال وحن واجهين ألا أكون نقولكم كصوب بحية وحلي لو حكصوب بحيسا جبل كصف الله إذا هذا كصوب بحيسا مركا سمت بيسدتها سمت أدون كأدم وأرد بلان تها أدون كأدم بيساس ده واحد إلهي وطاع معجزه ساس أدون كأدم نقول رجع روحنا الله اللي ما يس ده هلك سنكة هلك سنكة خرطومك أم بي علامات كأدم فنيسا وحلا وحي قال عن مؤمن هاي منافق يا قالوا إن هلك أم بك علامة نيسا ما أنت هسوي بحدا عبادة دم ما تشوفته ده بدأس وذا بدأ سيدا عنين شاقوي وحي كسوا بحي ساقا ليلي صفا أمبا انت كالد الله عدو أمبا كسوا بحي ساق مركاسي ويتوافي ساق سمد بيو سمين سادتك سمد دا دوارد والا أركيا وحال ليه بالي الله ميت سمد ايسان يا وحكا قطيمانت سمد انكاقو ايني وطلوع الشمس يقرح ذو كسوا بحي من مغربها ماشي ولي حجرتي تاسنا وامد وأمر العامة تدتك أردن وذا قاعدة أرين تدتك أردن وذا كلا قاعدة تاسوا قيامة دي وصور كلا أفوفي ساس يكون فسرين شرح الحديث أرين تاساس يكون فسرين وأمر العامة ددويني يما عامة دي يتن لغا موضو العامة أرين تدتك أردن وذا كلا قاعدة وقيامة دي وأمر كسور كلا أفوفي inta odan inaadan gaarin waa suurtagal laakin tan soo socota waa la hubaa inaad gaariso wuxuu nabigu wa khuwaysata ahadikum mid idinka idin kamid tiisa yar arintiisa yar arintiisa ma hada marta aad marka dhimanaysan way khaasadi ti khaasa khaasadi oo la tasgiriyay way wa khaasata ahadikum ya ahad moqtahay mid idinka idin kamid ta idin gaarka oo dhimashada ah مركز ساوى حليلي مدي سير وخويسة أحدكم يمد إيدين كإيدين كمذا تي سير تاسك له هرمر عمل صالحة مركز كوه كلاين هذا قاعدين بسوره ذي لكن تنك له هرمر هدنا حديث كلا مركز حديث صحابي عصب كورينية صحابتي وأوينيد أحاديث تورين جرتوي عن عبد كان وحاوريني مسلم باوريني كي هو مسلم باوريني كي كوحي مخاري باوريني كي كوحي وذوريني عن عبد الله بن عمرو وحال لغوير بن عاسو يقال وحي حفظت وحان حفظي حفظي والسقرانيا وانا إلوينين وان تان مقلي انا إلوين وي من رسول الله رسولك إلهي حديث الحديث حديث كاسو لم أنسه انا إلوين بعد دولي انا إلوين سمعت واحد مغلب يقول رسول الله رسولك إلهي صلى الله عليه وسلم ويقول أرنيا إن أول الآيات آيات كواوين ما من كان يلا قلي آيات كواوين إمرك يسوب بحان ما حد سويسا أنصور كي الله أفوفهم بات سويسا يعني النفخة الصعق بس أت سويسا وح كوهر ماله مركا وحيد إن أول الآيات آيات كواوين عبادة إيمان كبل جو جنية وأشراط الساعة كوذا واوين كم إذا تأوه الرئيس خروجا إنا يصاب حظه طلوع الشمس قرحة وكصاب حظه ومن مغربها ماشي أول عجرتي كو لماذا أنا أقوى وين لماذا أنا أنت كلونا يريد بين نغن كران إيه وخروج الدابة دابة أصاب حظه على الناس ذاتك كصاب حظه ضحا غار برقنه هبين بماها غور برقنا بقلول بوصو بحيسا كوز مشارق الأرض ومغاربها ماشي جوكتب كل جوكتا وحولي وأيهما مدوذي ما وأيهما مدوذي وما كانت أهاتبا قبل صاحبتها مدك لكهر ريسابا فالأخرى مدك لك على إثرها رات كيدا أمبي حيسا قريبا يدا أودو وسنك كويسا هذي أي دابدو صوب بحضان مركبة وحاكو حيق الدونتا قرحة صوب بحيطان كيادا يكا صوب بحضان ماشي أولي عجرتي
هذه أي قرحة صوب هذا ماشي أقول عجرت أو صوب هذا الدابة دي أنا ويكو حكتها مركل هذا عصنا والله هذا وركي أي نعان عبادة دمبي إيمان منا وسنشرين سيبا قرحة وعن حذيفة هذانا مسلم باورينا يحديث كان صحابي كلا لقورينا عن حذيفة ابن أسيد الغفاري مركو حذيفة اليمن مع حذيفة كله هلا قولي قال وحولي اطلع وحنا نقص صباح علينا النجا ونحن نتذاكر النجا براناينا أما حسكوا يديناينا أما كهضلينا يا وحنا نقص صباح رسولك مركو حديث كان شرح عيسى وحويان قري بالجوجري قري ما كان طبق بوها أصحاب تميلها سيكوجرين نبغون كرب وجري وأسود دقي رسولك خاص خاص كفسره. اطلع وحنا نقص صباح علينا النجا رسولك النبي النبي ونحن النجا نتذاكر ما ركتي وحبرنا إنا وحسويدين إنا مذاكرة لهذا قيام ضع يعني كشيء كسنين قرآن كي بيقانين إلينا. فقال رسولك حري ما محد تذاكرونا أدبرنا إنسان وحسويدين إنسان. وتكهد ليسان قالوا حدين نذكر الساعة وحنو شيغي انه انكهد ليني قيامة لين واربك وارين ويني وعلوصي قال رسول كحول مركز انها قيامة سي لن تقوم مد عيسو حتى انتي ترون اتكاركتان قبلها يظهر تيد 10 آيات طبعا آيات من سؤال اني تمعنو مالينين لكن قيمنا وانصارنا قيمنا ويدنبيان فذكر مركة طبان كي وحولي فذكر رسول كي وحول شاقي الدخان قيقة أم قاع على بضبا ليلة قاع الدونك ودنو ذا كالقاريا نمان الدونك كالقاريا والبسنك كالقاليا قالدو ادران يا هالليلي مسلمين تبورون يهي وحول يرهي اقيا الليلي سيدي وحقنا غنيا هرقب اما الدوري يود دجال يد دجال دجال واركي دونا ستة ففتران ننكار قبو ويانو إلهي كما جاء وقت النبي جاب عليه الصلاة والسلام صلاة مركوت كان إلهي كما قال جري اللهم إنا أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من فتنة المحيا ومن فتنة المسيح الدجال إن قلنا صلاة كستو أنتو كنا إنه ولي بأتحيات كذبة وإن إلهي كبر إنك مشكلة ديسو إن وين تهاي بيتاسي دليل وتهاي تكلنا والدابة تأي دابة دي وي ati hadan ka halayna safa ka soo baxayse dadka sumada ku dhufanayse ana nasa kanu bi ayatina la yuqnun bay yuqna gaalada ku qoreysa munaafiqiinta kuwaasay suntaysa iyo tuluu ash-shams quraxdo ka soo baxday min magribaha meesha u dhix jirtay iyo nuzul ciisa ibn maryam iyo ciisa ibn maryam oo isna soo daga dajjal buu dili doonaay arki doonaay وخروج وتنده وخروج يأجوج ومأجوج لا بقوله يأجوج ومأجوج ليلا أنا وحن نفتي ذكو قنعي يأجوج ومأجوج ومعجزه إلهي بايقان ما لا يجوغان إلهي بايقان مركا لول كان هذا ما أنت ولا ذي يقان ساسا نسله لول كان أن كنا الله يميل هذا أن لا أقولن أو لما قالان هي مجرتين ماشي كنو ليهين يا ماشي كحريسين كحريهين يا وحو إلهي قران أما وامال اللي نقا قريي أو وامال عن دول كانان هاين وإلهي با وان رمين سن هاي لكن أنا قا هادا ودول كاي ما نقانو لما كاسمر كي صوبحانا وارك دونا يوغو تفترن يا لبات دا يقيسان يان يو حديث سوسع تا إنو شاقي دونا لكن هادا سدا كودا قران كونو شاقي يو ثلاثة خصوف يصدح بل لقوين ما خصوف كي يقول رحمة دو بعد ما حدني أقاد خاص فيك يو خصوف ما أحدي يقول رحمة دو بعد كي يضي رحمة دو بعد كي ما هو صدح قر ومالك دادك أمبعدول كي لقوين يا قم دادك وحوال بوهي لقي خصف بل أولا لقوه لقويه وكان بالمشرق بريب وكان نعي وخص متكلنا بالمغربي قلبات بكان نعي
وخص من صدحاتنا بجزيرة العرب وكالنعي وآخر ذلك انتا او ايد المركة او طبانكاس وحاقود دنبين دونا نار ضب او تخرج كسو بحيسة من اليمن يمن بي كسو بحيسة تدرد الناس داتك وحي اسو ارييسة اسو عيرينيسة الى محشرهم ماشي لو حشرني مركة طبك وحي سو بحيسة يمن يليها بي يقان هذا سيمن يمسي جرتيه مربا ومركي سور كلا افوفي الدنبواه كان سور افوفي دوه محشر بحضيتا وداتك لسو حشرني ومر سور الافوفي واسكسي ودينا كان مسلم باوريي كان soo socda marka muslim iyo bukhari waa dhamaadeen imaam ahmed baa loo galay laakiin waa sahih an alba gabadh leeyahay as-sulami misamaanin wuxuu rabo noqon kara qaal wuxuu rabo anine magay arabta marmo waxay la bayaan magac haween weed qaal wuxuu qaal rasuulullaahi sallallaahu alayhi wasallam taqumu sa'atu sa'adu ma dhacayso ila ala xuthalati alqawmi dadka duflaalada ارجعوا حنك برتاي انا ما اقونينه شيخ عمر فاروق الله يرحمه دوفلال وروح ان وحاب يرات قيمه وليها ان الاركيم دوفلال مركا حديث دهر بو كاني كميد يحي ما هنا انت او كليه تماها حثاله القوم وحليله ودوفلال او ودد ااد اوليتا امانه ماله احد ماله دين ماله وحله وحين ان دد ددكاس او بدنيين مركا الحديث كان وحويان وحلال الدردان وحورين يا أكلا عبد الله بن عمرو العاص بورين يا مرك رسولك يسول الدردان يا بالكورن فكيف بك هدي أي أنت عمرك أقول ده رادو ده ساسة ألمانتا ده هذا ده كان حثالة الناس هو دينه إلى دين إليه لكن هو ذا خائمين أو بلان لهين oon ahdi lahayn oo wax ma aan lahayn hadii dadka aad ku dhaxno shaaysay yeeli lahayd oo wax war oo kaliya la arkin oo iyagu ay yihiin dad isoo wada khilaafsan dad isoo wada khilaafsan dad isku dhex jira oo kii fiicnaa iyo kii kale aan la dhex gelin kareen nabigu sawaa ka sheekeyay wuxuu yiri gacmuhu saa isu dhex geliyay waa dad saa isugu dhex jira kii fiicnaa iyo kii sale iyo wax la kala garanay aysan jirin maalinta hadii la gaaro wax war ka maqlayna uusan jirin wuxuu yiri wixii wanaag ah taqiinayna qaado wixii xunna ka leexo gurigaagana ku ekow saas dardaaran ula dardaarmay kaas intaasuu ka mid yahay marka waxa weeyaan tan weli lama gaarin baad moodaa dadku uun wax ilu khayra uun lagama waayo weli maaragtay dadka wanaagsan baa badan inkasta oo dee shar badan uu jiro marka dagaaladu ay kacaan oon laysmaqlaynin عن عبد الله بن عمرو هدنا وحا لغا وري قال و خيره سمعت وحان مقلي بوري رسول الله رسولك الهي بان مقلي بوري صلى الله عليه وسلم يقول اورنيا ان اول الايات تي حديث كي هره ام با لغو خليه تقريبا يعني حديث كي هره ويرها تفصيل له دير ام با لغو دري ayaadka ugu hor khuruuj dhuluuc shamsi qorraxdu soo baxday oo min magribaha meeshii ay u dhici jirtay ka soo baxda wa khuruuj daabati yidaabada soo baxda duhan barqi marqan waa ki hor unba fa ayatuhuma midoodi oo kaanat ahata qabla saahibatiha midda saahibka ayhiin saahibada waxay ku yihiin wax kala maane way soo wada baxayaan waqtigooda isku dhaw saasay saahib waxa la ruuxadu wada socotaan sooma saahib waxa lagu yiraahdaa ruuxa markaad mid aragta ka kalena waad arkaysaa saasay hadda saaxiibku yiin wax kale kama dhaxeeyo markaad tan aragto tii kalena waad arkaysaa weeye mid kasta soo hormarto saaxiibadana waa sidaas fa ayatuhuma midoodii kaanad ahaata qabla saaxiibatiha midaas ay saaxiibka yihiin falukhra takala cala ithriha raadkeedu maysa tan haddaad aragto ta kalena isugu weeye hebel haddaad aragto hebelna isugu uma markaa kadib waxbuu ku daray marka cabdullaahi waxyaalo qoraan oo kutubo uu ku arkay iyo wax saas nin wax qoro ahaa xataa wuxuu ahaa ninkan cabdullaahi ibn camr ibn caas dadka yar ee axaadiista nabiga inuu qoro loo fasaxay ayuu axaadiista nabiga inuu qoro loo fasaxay weliba sheekay leedahayo
waxay arkeen dad odayaashii waaweyn ee quraysh muslimiinta ahun baa waxay arkeen isagoo wax qoraya wiil yarna wiye ogay canaanteena waxay dhaheen war nabigu mar waxaan aqsan yahay baa jira mar wuxuu yidhi oo dhan ma qoraysaa waa marka uu leeyahay qor wallaahi inuusan afkaygaa ka soo baxayn waxaan xaq ahayne saasuu nabigaa ku dhahay wallaahi inaan wax xaq aan ahayn u afkayga uusan ka soo baxaynina qorba ثم مركا كدب قال عبد الله وحي وكان وها يقرا الكتب كي وح قروا ها كتب هري يا حي واظن وحن املين يا بولي اولاهما مد الرئيس خروجا بحيتان طلوع الشمس ان تاي ومن مغربها كسو بخدا وذلك سببت المحي تاي وهو كفسريا ارن او قرحده كسابسن وذلك انها قرحده كلما مركزته غربت اي دعدو حدا مركز قرحدو اي كان دعدو اتت وحي تكتا اما اتمادا تحت العرش عرش هوستيس اي اتمادا فسجدت مركزي سجودا واستأذنت وحي فسح ويديستا في الرجوع الى لابطو وماشي اي كسو بيحي جرتا اي كسو لابطو فأذن لها والله فسح في الرجوع الى نقطو خاص الى انت ادويدو جرتو طبعا انك هذا قرحدة انه ما بدا حدا بيسو جيدا قرحدة ايو ما انت هذا قولك كان هذا قولك يسو جيدا يعني تاس دي دو دي كمتا اقنا هذا ما بدا عي سبا دعتان كان كذا وحويان وصوري اذا يكون لعضي اذا يكون مقانتا هاي لكن دات كالي يسو جيدا مركا انا انت تكتو عرش الالهي هوستي سيكو سجودي وحصلنا وحيابا انان انه فهمي كرينين او غيب اوهي وغيب أمريكا أنا جوا رومانينا لكن قرحة ذي أناني إيه نجا هذا نجا مرد هذا ونجا قرصون تامس لكن قاب كا ساس وحوين إلهي بقى يقانه وقايب غيب أه وحيا له غيب كا يا كم تأتينا رومانون لكن وصل عقل جين وكين كرين يا خيال كين يا مصلحة ذي إنه مرنا قبل كرين بكم تاي أتى توحي أتى بعد العشاء فاستأذنت فأذنت في الرجوع فاستأذنت في الرجوع فمركب معلم بإيمان عيسى فلم يرد عليها شيء لو ما بالجواب يبقى ولا قام مسلم إنه النقطة الرابعة ولا قام مسلم ويقول علينا عيسى ثم هدنا تستأذن وفصح بي وديسنا عيسى في الرجوع نقطة فلا يرد عليها شيء وحب له بالجواب ما ثم تستأذن هدنا فصح بي وديسنا عيسى فلا يرد عليها شيء حتى إذا ذهب مركب وطبع من الليل هبينك ما شاء الله انت الهي دون ان يذهب انه تغو او عرفت اقرات مركز انه حتى انه شاني ان اذن لها حد الله فسحه في الرجوع ان كل ابطاء نقول خلقا يكسوا بحد الله هذا لم تدرك المشرق ماشي لقى سو بحجر اي كسو بحجر تاني سنقارين مركي اقاتو دي وحي اسبدلين قالت وحي نهيسا ربي ربك يو ما أبعد المشرق ماشي أنكسو بحجري محكفك عشان بدن ماشي أسي أدب أفق تاي من لي بالناس من يا لي أنيق وكيل يغنو غني بالناس داتكي داتكي يا قرحدي يا أصاب بحني وبهيني مركا ساوة حلوغني من مكانك ماشي أهد أجوكتو ماشي أدول لعجرتيه فضلعي كصوبح ماشي نكبح بالي وحبا حقيا هون نقولين فطلعت ويوصوا بحضي على الناس داتكي من مغربها ماشي يقول لي عجرتي وقصوا بحضي ثم مركا كدي بتلا وحو أغري سوغو أو حديث كا وركاس سوغو الدليل وراد سنية وحو أغري عبد الله يوم ما لنتي يأتي ويمادو بعض آيات ربك ربك آيات كيسا قاركيد ما انت يماد لا ينفع وحبا وترماية نفسا عدنا إيمانها ما انت الرومان أي رمي ستة المؤمن بانا إيمان كاسو لم تكن أي سنهين آمد مت رمي سن من قبل هذا الكور أو أمسا كسبت أي كسبتاي أي شقيستاي في إيمانها إيمان أي هرو لحيد خيرا وح وناغا أي كسبت مركا إيمانك ولا حراي وحكا لقول لحديثنا عباديسك عبادة لقى أقبل ما إيمان لقى أقبل ما أنت ما أنت ما أنت نعذو إسناده صحيح على شرط الشيخين مركوا صحيح كاسنا
وعن أبي هريرة أبي هريرة وحلاقوه وحوي وحياله وضو يابله أيا دعية وما نكت يابله كان وحن ملينا صوص على مرد عنولي مركا بنان سبنو عن أبي هريرة وحلاقوه قال وحيد قال رسول الله رسول كلاه وحيد صلى الله عليه وسلم لا تقوم ساعة قيامة مرد عيسو حتى يمطر الناس إلى ذاتك والروب هلو سكنه مطر الروب باهلي روب كاسو لا تكن أوسن علينين منه روب كاس بيوت المدري أقلادا روبادا كساميسن روبا يوحي لامد يدق حود يوحاس أقلادا كساميسن مع علينين وسودين ودرو رمين ولا تكن كما علينيو روب كاس منه روب كاس إلا بيوت الشعر أقلادا كسمايسن دغورتا دغورتا عند تميه داتك ما هاني دغورتا دغورتا حوالها قريها كسمايسن مقارك دغورتا كلية ما هاني مقاركي أو دغور لي أقلالا أكوا سروك إليني حتى طبعا قريو روبي هنا ويريهين كوا مقار هنا ويريهين هدي وح مقار أي جنان ولا غيابا مال باديها أو منغوليا أتكاس يا بيوت الشعر قدام بيي روبانا وحويان أوندي مالها أفريقيا مالها كذا مدو الذي يوي ولي مدو الذي مالها أس مركب حاوي أكتحي دقالا دعيا دول قريرا دعيا قريهم واوين يوحا لديستي ودن بادومي دادكي قحوتية نقونا يان قريه وذا ساسا لغو لابانا يا روب كيبا مركب ساس نقونا يدا نفتادو in guriyi doobadana ay roobka celin waayaan kiwi dhogorta aanay celiyaan iyada nafteeda waxa weeyaan wax hadda caadi ama aha oo waxyaabaha hadda inoo naqaano maarafta nolosha inoo naqaano ee dabiiciga ama aha waxa kamid tahay oo waxyaabaha khawaariq caadaha ee qiyaamada inay soo dhowdahay tilmaama haya ay kamid yihiin waxaana bi saciid al khudri waxa laga wariyay هذا هو كسر هذا أبو سعيد الخدري لكن وحديث بني أسنى أن رسول الله رسولك إلهي صلى الله عليه وسلم قال وحيد تكثر وحبضنا يا أيانا الصواعق دنبيضة أمبابضنا يا أما برقيضة أما هنقريضة سد هذا بددك إلى هذا قار دنب بيد هذا قار برق بيد هذا قار هنقر بيد هذا وحويا وضب لصعضة oo koronto waayo waa koronto waxa weeyaan waa tayar kahrabaayi oo biyaha la socda roobku markuu daayo markaas qofku ku dhaco iyo meeshu ka dhacba dadbu uu leenaya xoolaha duu ku dhacwo leen wuxuuna u badan yahay dhirta markuu roobku daayo dhirta waa laga fogaadaa guriyaha guriyaha hadda maanta adduunka waxa loo sameeyay wax oo ma aragtay waxba inta lagu xiro waa koronto ee يا وحر كورن تذا مرك أقدم بيس رولك أي نيجاتيف رولك أدا مرك إيركا قصة ما يستنتو شو إحنا ذي أما تشارج كي مرك رولك أي لوجلي مرك جريها دادير يا وحن كمر دعوة حد وحصلنا وحيا به إلى هيدتك وبراء علمك أي كم تاي لكن مرك أنا وح سورة وذا إن الوح سو حبة ترينين وح إسبدل يابا وحيا به اللي يقيني مارك تنولش أي كوش قيني سي قوانين تي ku shaqeynaysay nawaamista Ilaahay koonka galiya ayaa isbedelaya waxa weeyaan waxa badanaya oo ma aragtay danabkii dadka ku dhacay oo ba badanaya Soomaalidu waxay ka rumaysan yihiin khuraafaad badan bay ka rumaysan yihiin waxay dhahdaan danabka meesha ku dhaco waxa ku dhaca macdan qaali ah oo xili kana aan la arkin marka xataa yaani waqti dhow dad waxa arkaysa xoolahooda oo dhan ku bixinaya kuwa dajaliin oo beenalyaali ay leeyihiin danab kaasan anaga og oo lacag baa laga heliyay lacag soo dhiibo qodaya maanta dhan waxa la sheegay kuwa xoolo badan looga dhacay ana arkayba marka takfuru sawaaiq danabyada ayaa badanaya inda iqtiraabi saacati markii qiyaamadu soo dhowdahay hatta yaati arrajul ila ninku ka yimaado alqoma qolo uga yimaado oo feeyqulu yiraahdo man saaiqa wariya maanta birqi ku dhacday tilkumul ghadata صبح دينا تلكم الغداة الصبح دينا أما ساكدينا نوال إلى صبح دينا تلا
وريه بريق كل عضي فيقول حين فلان سعق فلان وفلان تاسي كل عضي بداية كورن هذيك اللي وحي الرب يوم هي كورن تويم بقى إسكال عيبة كورن هذيك اللي كورن تو مرتفع قمنا إس كورن تو بوعيرك يسود ديني مركا وحويان دي وحويان كوان تفسير بدن أم بحنا واسدة والنبي قلنا وش يقوم بحنا قاعدنا هنا مركال كاسن كديني وقت وين نقدر ماضي هذا وبالله توفيق وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والسلام عليكم ورحمة الله.